خان صاحب، خان صاحب، السلام علیکم۔ السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب، میں اس ٹائم سئیں آپ دی چھت تے موجود ہاں نال۔ اے چاچو جی دا سئیں اے دکان ہے جناب۔ اس ٹائم میں تہاکوں اپݨا ریویو تلے ݙکھاواں سئیں۔ اے حال ہے سئیں، فل پاݨی ہے، فل۔ جتھے سئیں نظر پھرے نا پئے سئیں، فل پاݨی ہے جناب۔ اے سامݨے سئیں گجراں دی وستی تھی ڳئی، اے سارا پرائمری سکول تھی ڳئے جناب۔ ٹھیک ہے، اے نال ݙیکھو کتنیاں فصلاں پئین۔ تے اے اڳوں سامݨے سئیں میرا اے گھر تھی ڳیا جناب، میں گھر دے نال کھڑا جناب۔ اے ݙیکھو نا، اے فصلاں تساں چیک کرو جناب، پاݨی تہاکوں اے چیک کرواواں جناب۔ اے سامݨے گجراں دی وستی، اے ݙیکھو، اے سارا پاݨی ہی پاݨی ہے۔ سݨدے پئے ہاسے گجراں دی وستی جو وڑ تے اڳاں مرلاں اچ پاݨی پوندا پیا ہے جناب۔ اے ݙیکھو، اے پاݨی دا تہاکوں روٹین ݙکھاواں۔ اے سامݨے سئیں آ ڳیا فارم، اے فارم آ ڳیا جناب، جانیال جھوک والے فارم آ ڳیا جناب۔ اے فارم کول ݙٹھے وے یکا پاݨی ہی پاݨی ہے، ݙیکھو ٹوٹل پاݨی ہے جانیال جھوک تے، ٹوٹل پاݨی ہے جناب۔ اے ݙیکھو، اے سارا تہاکوں اتھے ݙیکھو نا، سارا تلے یکیاں فصلاں ہی فصلاں، اے ݙیکھو، اے گھر کھڑن، گھراں اچ سارا پاݨی ہے جناب، ٹوٹل۔ باقی جیڑھی انفارمیشن ہے بھراواں نال ݙینا، میں اڳاں مزید ونڄ تے تہاکوں لمحہ بہ لمحہ اپڈیٹ ݙتی رکھساں۔ سݨدے پئے ہاسے ساݙے کول سئیں علی عباس پیرزادہ صاحب ہوری آنے پئن سئیں۔ میرے کول ہݨ سئیں کال آئی ہے کہ سئیں میاں علی عباس پیرزادہ صاحب ہوری آنے پئن۔ اگر او آنن، انہاں نال وی سئیں تہاݙی ملاقات کروینے، او اتھوں وزٹ ݙکھیسن جناب، او وزٹ کرݨ آنے پئن بھئی کیا صورت حال ہے سیلاب دی۔ اتھے سیلاب ہی سئیں، جتھے نظر بھواؤں سئیں سارا سیلاب ہی سیلاب ہے۔ لیکن اے گھر کھڑن سئیں، اے وچ کہیں دا گھر کھڑا وے، ݙیکھو اے گھر کھڑا وے جناب۔ اے سارا سیلاب ہی سیلاب ہے ٹوٹل۔ اتھے جتھے نظر بھویندے پئے جناب، اے سارا سیلاب ہے۔ میرے گھر، میرے دکاناں دے نال اے پاݨی آیا کھڑے جناب۔ اتھوں پاݨی زور بڑا مریندا پئے۔ میرے گھر کولوں، اے میرا گھر کھڑا سئیں، اے پاݨی آ چکا جناب۔ اگر مزید وی کوئی، اے ݙیکھو نا، اتھوں پاݨی نکلدا پئے، جیڑھا مٹھے دی ڳوٹھ ویندا پئے نا پاݨی، اے ویندا پئے جناب۔ اے تہاکوں زوم کر تے ݙکھاواں، اے نالا چلدا پئے، اتھوں ٹک نکلا پئے، ہک اڳلے ٹک ہے، ہک اڳوں جانیال جھوک توں ٹک ہے مزید۔ جیڑھا وݙا ٹک ہے، او جانیال جھوک توں اے مزید ادھ دے وچ ہک اے تھی ڳئے، درمیان وچ ہک اے تھی ڳئے جناب۔ اے ٹوٹل پاݨی دی رفتار اس ٹائم we مزید ودھݨ کار ہے جناب۔ ایہو پاݨی سئیں مٹھے دی ڳوٹھ تے کوٹ کوڑا تے ڳوٹھ شاہ محمد، ایہو پاݨی لڳدا پئے۔ اے سئیں تلے یکا سئیں ٹوٹل اے پاݨی وی پاݨی ہے جناب، اے ݙیکھو پاݨی وی پاݨی ہے۔ ہݨ نکلدے پئے سئیں، میاں علی عباس صاحب ہوری سئیں اتھے آ ڳئن ساݙے کول۔ جیڑھا ہئی نا اے سیلاب دا علاقہ، کشتی تے آنے پئن، ریسکیو نال ہن جناب۔ اتھے ونڄ تے ݙیہدے ہیں کیا صورت حال ہے، انہاں کوں ونڄ تے اساں پک کرینے، ول لے آنے اتھے آپ دے ݙیرے تے۔ ݙٹھے ویساں جناب، ماں رشید صاحب سئیں کھڑے ہن، چاچا سئیں کھڑے ہن، انہاں کوں لے آنے اتھے ݙیرے تے توں، کیونکہ او وزٹ کرݨ آئے ودن اتھے، جیڑھے سیلاب متاثرین ہن انہاں کوں چیک کرݨ آئے ودن کیا صورت حال اتھے علاقے دی جناب۔ سئیں عوامی لیڈر میاں علی عباس سئیں پیرزادہ صاحب ہوری آنے پئن، اے آندے پئے جناب۔ اے کشتی تے آندے پئن جناب، ریسکیو انہاں کوں لے آندے، او وزٹ کرݨ آندے پئن اس علاقے دا جناب۔ موضع جندو شاہ چکری سیال، اساں بھائی رشید صاحب، خان محمد صاحب، سارے انہاں دے استقبال واسطے کھڑے ہن جناب۔ او آنے، او اتھے آندے پئن، علاقہ چیک کرݨ آئے پئن بھئی کیا صورت حال ہے علاقے دی، سیلاب دی کیا، اتھے خیر خیریت پچھݨ آندے پئن اتھے۔ اے سامݨے سئیں اے ریسکیو جناب، اے آندی پئی ہے، اس ریسکیو اچ جناب میاں علی عباس پیرزادہ صاحب جناب۔ میاں علی عباس سئیں پہنچ آئے جناب، میاں علی عباس پیرزادہ صاحب سئیں اے آ ڳئے جناب۔ میں تہاکوں زوم کر تے ݙکھاواں سئیں، اے آ ڳئے ماشاءاللہ سئیں، وزٹ کرݨ آئے ودن جناب۔ اے جناب سئیں، اے سئیں پہنچ آئے جناب، کیونکہ ٻیڑی اچ زیادہ بندے ہووݨ دی وجہ توں نا، ایں پر تھوڑا ٹینشن آندی پئی ہے۔ اے ݙیکھو جناب، اے پہنچ ہے جناب۔ اپݨا خیال کر، ٻئے دے نہ مارے گئے۔ خان صاحب، خان صاحب، السلام علیکم۔ اے گھوں بن ݙتی ہے کئیاں نال۔ پتلا پتلا کئیاں نال۔ کئیاں نال اے علاقہ۔ او یار، گھر بچائی کھڑے، اللہ تعالیٰ بچا لے۔ ہاں، ہاں۔ اے تاں گھر بچائی کھڑے۔ ہاں، اے ہوا۔ محمد، کیا حال ہے؟ اللہ جان، جان، ساکوں واللہ مرائے۔ دشمنی ساری کہݨ والی کہنی تھی۔ اللہ تعالیٰ اس آفات توں آپاں نوں بچاوے۔ تیرے سوہݨے وسدے پئے تے سائیں، جیڑھا 16,000 دا بیج، کھاد اور گھر دا سب کجھ لائی ٻیٹھے۔ او کیڑھے پاسے؟ تہانوں یاد اتھے رشید خان تے ٻیٹھا، تے کئیاں نال بنی ٻیٹھے نے، پاݨی چڑھدا۔ امید اونوں ہی ہے، پر اللہ دی آس لا کے۔ گݙیاں آئیاں تے ملک بشکائے دا۔ او سائیں، جیڑھا پاݨی ہے نا۔ ملک بشکائے یا ملک کوئی بھی، یا کوئی برادری، کوئی بھی۔ او اللہ معافی کرے یار، کوئی کہندا چاہندا جو کہندا نقصان ہو ڳیا۔ یار، ہݨ آپاں کتنی دفعہ بنھنا ہے، اے کامیاب تھیا خان محمد؟ اے کامیاب ہی نہیں تھیا۔ سائیں، اساں ایہو اڑائی کھڑے نا، ایک سہارا بݨ ڳیا ساکوں اے۔ اے نال لایا نا، غلط۔ ایویں ایݙوں اے کشتی بھوائی ونڄ، ساکوں پراݨے گھراں کول لا جا۔ جی؟ اڳوں والے کشتی اتوں بھوا سی نا، ادھر تھوڑی جگہ پھس ڳئی، موٹر سائیکل تے پر۔ ہاں، ٹھیک ہے، اے صحیح ہے۔ چلا یار، یاماہا چلا۔ سوزوکی۔ مہربانی۔ اے پراں رکھے، پراں رکھے، پراں رکھے یار۔ ہݨ کوئی مسئلہ نہیں۔ کون مار صاحب؟ سائیں، ہݨ کوئی مسئلہ ہی نہیں۔ پاݨی بہہ ڳیا نا۔ ہݨ کوئی مسئلہ نہیں۔ میاں علی عباس صاحب کوں سئیں روانہ کیتا ہے۔ میاں علی عباس ہوراں تہاکوں پتہ ہے، میں ݙکھاواں، اے ݙیکھو۔ اس ٹائم نا حالی وی سپیڈ ہے نا سئیں، پاݨی دی سئیں سپیڈ ہے، پر سپیڈ دی وجہ توں تھوڑی جہی نا کشتی ہل ویندی ہے۔ ݙیکھو نا، سپیڈ بڑی ہے۔ اے ݙیکھو، فل سپیڈ ہے، پاݨی دی سپیڈ نال سئیں کشتی لوݙا کھا ویندی جناب۔ میاں علی عباس ہوری آئن سئیں، ہݨ وی لاگ کوں اتھائیں کرینے اینڈ جناب، لمحہ بہ لمحہ تہاکوں اپڈیٹ ݙتی رکھی سئیں۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسوں اجازت، اللہ نگہبان۔ انشاءاللہ کل والی ویڈیو انشاءاللہ تہاݙے جیڑھا ہوسی دریا دا وزٹ کرویسوں۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسوں اجازت، اللہ نگہبان۔